یا من یفعل ما یشاء ولا یفعل ما یشاء احد غیر، یا من یفعل ما یشاء ولا یفعل ما یشاء احد غیر، یا مدبر اللیل والنہار، یا محول الحول والاحوال، حول حالنا الى احسن الحال بحق محمد مال ہلاتہ. جڑی جڑی جاد اتے تشریف فرما ہو قبولیت مجلس دے واسطے خندہ پیشانی نال صلوات پڑھو. اللہم صلی علی، جس مرحوم مغفور دے ایصال ثواب دے واسطے آزاداری دی تربی بچھائی گئی ہے، انہیں دے درجات دی بلندی دے واسطے بالخصوص، اور باقی تمام مومنین مومنات جڑے سارے نال رل کے غم حسین دی زینت بندے ہیں، انہیں تمام دی بخشش اور مغفرت دے واسطے صلوات پڑھو. جنہاں مومنین مومنات اپنے دلاں دے وچ نیک دعائیں گھن کر آئیں شبیر دی مجلس وچ حاضر تھائیں، انہیں دے دعائیں دی قبولیت دے واسطے صلوات پڑھو. اللہم صلی اللہ، نعرہ تکبیر ولوی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری ولوی، نعرہ حیدری، بارہویں لال ولایت دے ظہور دے واسطے صلوات پڑھو. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمواحدین والنار للمعاندین ثم الصلاۃ والسلام علی رسولہ الکریم وآلہ الطیبین الطاہرین المعصومین صلوات لعنۃ اللہ علی اعدائہم ملعونین من یوم ظلمہم الی یوم الدین. اما بعد، فقد قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید والفرقان الحمید، بسم اللہ الرحمن الرحیم، ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم صلوات. سب تو پہلے دعا ہے کہ بے نیاز بادشاہ جتنے محمد اور آل محمد دی محبت رکھن والے صاحبان تشریف گھنن، خالق دی ذات انہیں دا ٹورایا منظور فرماوے اور انہیں دے حاجات شریعہ پورے فرماوے. بے نیاز بادشاہ انہیں دے مرحومین دے گناہ معاف فرماوے.
اور خالق دی ذات جی میں سنن دا شوق ذوق عطا کیتے، ایمِ آل محمد دے فرامین تے عمل دی توفیق عطا فرمائے۔ عزیز و بزرگ و اہم سن بھائیاں، نت نویں نویں گالیں، نت نویں نویں عقیدے، نت نویں نویں مسائل اس سٹیج دو تو روح نما ہو رہے ہیں۔ وہ عقیدے، وہ فقی مسائل، وہ میرے سرکار فرمان معصومین جڑے 1400 سال گزرن تک علماء نے آل محمد دے محبے تک پہنچائیں، اور امام زمانہ انہیں علماء دی اطاعت دا حکم دے گئیں کہ میری غیبت کبریٰ دے بعد تساں علماء کنے مسائل شریعہ پوچھنے۔ اج سٹیج دوتے او مفتی آ گئے جنہیں کو میں حقیقت آکساں، میں حقیقت آکساں کہ جنہیں بندے کو ترائے حرف کلمے دے زیر زبر دے مطابق صحیح نہیں آ دے، اج اساڈے سٹیج دوتے او مفتی ہے نا۔ میں نہ گنے کہیں دا تو آکسن مول صاحب انہیں دی مخالفت پیا کریں دے، لیکن میرے مہربانو، میرے عزیزو، خدا بچہ نال آباد اور شاد رکھنے، او بندے جنہیں کون فقہ دی اب جد دا پتہ ہی کوئی نہیں، او بندے آج ہی ممبر حسین دوتے مفتی ہیں۔ علماء جنہیں دی اطاعت دا حکم بارہواں امام دے گیا ہا، اسے سٹیج دوتے انہیں دے متعلق ناگفتہ بے الفاظ استعمال پہ تھیں دن، اور کرامن والے او بندے ہیں جنہیں کون کوئی پتہ نہیں کہ مذہب آل محمد ہے کیا اور عہدے کہیں کو ہیں۔ کالو تھائٹرنج کام کریں دے رائے گئے ہیں، آج میرا سرکار او تھائٹرنج کنے نکل کر رہی ہیں، آج جو ممبریں دوتے تشریف گھننا ہے، سن دے پہ ارشاد جھنڈیر دا نا تسا سنیا ہو سی، او مرہوم دو چار فکرے ہوں آ کے ہیں، اتا عمر علی کھوکھر دی کوٹھی دوتے پڑھن دے واسطے آیا تے ہک صاحب اچھا، اس نے آ کے آج میں تو اکوں او قصیدہ سناواں سبیا بھلوا دیواں، اون غریب نے دل دی بھڑاس کٹھی تے اون نے آکھیا کنجر کوال وسار سرنگیاں زاکری دے وچ آ گئے قوم کو بھا گئے، لائق ویر سبیہ دے ہمشیر تو قدم ودھا گئے بازی چا گئے، فطرت دے کمزات کمینے مشن دا رنگ بدلا گئے تختہ چا گئے، آنکھ ارشاد مکا جھگڑے بس عارف جھوک لڈا گئے پاند چھڑا گئے۔ صدقے تھیوانے تو سمی جو جیاں پانی ہو جو کوئی غلابی رنگ دے وے تاں ہی نارا حیدری، جے کوئی ساوا رنگ دے وے تاں ہی نارا حیدری، کمی تو ہاں کوئی کوئی نہیں۔ جے اگر کئی بندہ ناجائز گال پیا دے جے کو کوئی حیثیت ہی حاصل نہیں، تے ایک بندہ اٹھی کے مکو آکھے چاہ تیرا کیا مقام، تے علماء دے فتاوے دا کیا مقام، تو اپنا کم کر جائیں واسطے تک کو سجدے سے، تو میں دل آتی ہے دوجی دفعہ نہ پیا آکھ سے، لیکن جنا ہوں کو نارین دی نال تائید ملویں دی ہوا دے، میں تے چنگی گال پیا کرنا مفتی تے شاید میں ہی ہاں۔ بہرحال میرے عزیزو، میرے مہربانو، نت نویں نویں مسائل 1400 سال تک نماز آل محمد پڑھی دی آئیے پڑھی دی پئیے پڑھی دی راسی، لیکن ہونا دن کے ساکو فخر حاصل ہے کہ اساں آل محمد اساں شیعہ دی نماز صحیح ان کرائیے،
اساں شیعہ دی نماز صحیح کرائیے اے اساں کو فخر حاصل ہے، میں کو فخر حاصل ہے، ہے نا؟ نہ آل محمد دی نماز آل محمد دے علماء نے صحیح کرائیے، نہ بارہ ائمہ نے صحیح کرائیے، ایک بندہ جڑا رات کو کئی ہور پاسے ہا تے سویرے ہور پاسے لگا کھڑا ہا، او سجا نمازاں درست کراون والے کئی ویلے آدن جم دے نہیں، اے آدن کئی ویلے آدن، اے غیب جان دن کئی ویلے آدن، انہاں دا پیو ماں کوئی نہیں کئی ویلے آدن، جویں قرآن نازل تھیندے اے وی نازل تھیندن، نت نویں نویں مسائل، نت نویں نویں گالیاں، لیکن اللہ بھلا کرے علماء دا جیوں جیوں اگو اگو مارکا دین دے چ رکھنے سٹیں دے آندن، علماء نال نال پچھو انہیں دے صفائیاں کیتی آندن تے دسیں دے آندن جو آل محمد دا فرمان اے ہی، اگر نہ ہوں دے تلا جانے کیا تھیندا، اے عقیدے پہ تھیندے جمعیاں حسین دی شریعت ہو رہے تے رسول دی شریعت ہو رہے، رسول دی شریعت چ دھی بھیڑ ویچنا حرام ہے، توبہ نعوذ باللہ، توبہ نعوذ باللہ، نقل کفر کفر نہ باشد، حسین دی شریعت دھی بھیڑ ویچ کے مجلس پڑھاونا جائز ہے، رسول دی شریعت چ نماز نہ پڑھنا ناجائز، حسین دی شریعت چ نماز نہ پڑھنا تے مجلس دے چ بیٹھا رہنا جائز، رسول دی شریعت چ مٹی کھاونا گناہ ہے، حسین دی شریعت چ مٹی کھاونا جائز، سمجھیں دے بیٹھے؟ کئی ویلے آدھن اللہ دا نام 99 نامیں دے چو اللہ دا نام مومن ہے تے علی امیر المومنین ہے، ڈھائی کھڑے سے کہیں نہیں دسایا جو اللہ مومن ہے تے اوندا کیا مانا ہے، تے علی امیر المومنین ہے تے اوندا کیا مانا ہے، اللہ مومن ہے بے ایمانا کہ آل محمد دے منن والے کو جہنم تو امان دے سی، ای واسطے اللہ کو مومن آدن، تے علی امیر المومنین انہیں دا انہیں مومنین دا جڑے مومن اللہ رسول اور ائمہ دوتے ایمان گھن آئین، سمجھیں دے؟ لیکن میرا سرکار کہیں طریقے دے اعتبار نال نعرہ وگ پوے، میں واللہ قسم چاہ کے پیا دا، میں پڑھنے تے اگو میں کنے ایک پہلے ایک بندہ پیا پڑھدا، او پیا دے کہ علی گھر دے تشریف گھنائن، شام دا ٹائم آتے بی بی بیٹھی آئی اٹا خمیر کرے دی، تے علی باہلو خراما خراما ایمے موڑے مریونس، علی تشریف گھنائن، بی بی میں ڈٹھے آ دیا، یا علی اتنا جو نزاکت نال پیا ٹر دے ناز و انداز نال، تو ایشو کو جاک سن جو آدم کو میں پیدا کیتے، تو ایشو کو جاک سن جو میں آدم کو پیدا کیتے، جتائیں آدم کو پیدا کیتے تو ہوا کو کہیں پیدا کیتے، ہیٹو مومنے کیتے نعرائے حیدری، واللہ میں شری قسم چاہ کے پیا دا، او سٹے تو ہٹ دا تے میں ویندا، میں اودی باہ کنے وچا نپے تے پیر اودو تے چار رکھے میں پیر، میں اودے کان تے منہ رکھیا کہ علی کو کیا سمجھا وی، اج علی ہوویا توبہ نوزل بلا، میں کیا کھاں علی ایمیا کہ اج میں تریمتی دے سامنے اکڑیج کے ٹردا، واللہ او میں کو آکھے مول صاحب تو اے نہ دیکھ، تو اے دیکھ نعرہ وگیا یا نہیں وگیا، میرا بھیرا وا بڑا عزیزا خدا بچہ نال آباد اور شاد رکھی، اے ممبر دین دی ترویج واسطے ہا، اے ممبر دین دی تردید دے واسطے نہ، شیعہ میانی ہن پہ آدا عاشق حسین قیامت، شیعہ میانی تیرے وڈے بختن تے وڈے نصیبن تے تو چڑ گئی ہے تے تیرا نا وڈا چڑ گئے، ایہی شیعہ میانی دے وچ اوہ جائے بندے پہ پڑھ دن جڑے علماء تے لانتا کرے دن،
صدقے تھی ماں شیعہ میانی دائیں یا چڑھ گئی ہے میرا عزیزہ خدا آباد اور شاد رکھی حسین لجپال نے میں دو چار فکر آگ چھوڑیں کوڑے کوڑے تو آرے سامنے وہ این واسطے آکھیں جو میں کو ڈر کوئی نہیں میں کو این واسطے ڈر کوئی نہیں نہ میں کو شہرت دا کوئی ضرورت ہے تے نہ میں کو مثال طور تے اے ضرورت ہے جو ہور دعوتا کرے سن جڑے بندے کو 46 سال مجلس عذاب پڑھ دیں گزر گئے ہوں میں ان کو ہون شہرت دی ضرورت کوئی میں تیو کچھ آکساں سوچ میرا بھیراوا جے اگر قیامت علی نہار کوئی بندہ اٹھی کھڑا تے اونچا کیا میرا اللہ میں اگر روح میرا آکھ گیا ہاں اٹھے پہ وے لے تے میں منبر تے چڑھ بیٹھا ہم میرا دل آ گیا تے میں چڑھ بیٹھا ہم تو میں کو تا سزا دینے تے جنہیں کو انہیں منبر تے آن دے شرابی او ہیں داڑھی مون او ہیں بے نماز او ہیں بے روزیت او ہیں دنیا دا کل فسق و فجور انہیں چوا جی اگر میں کو جہنم بھیجیں دے تو پہلے انہیں کو بھی سنبھل میرا عزیزہ سوچ میرا بھیراوا اگر منبر دوتے اہل آن دے تے نا اہل نا آن دا تا آج قوم دا تیہا پیغمبر دی امت دا تیہا تر ٹولا نہ بن دا پیغمبر دی امت دے تیہا تر ٹولا بنن دا باعث فقط یہ کہ نا اہل منبر تے آئیں نا اہل منبر تے آئیں جہن دی وجہ کنے اے فسادات مچن آج قوم قوم دوتے تبرے پہ کرے دی زہرا دے پتر نے اس واسطے خاندان نہیں قربان کیتا جو تساں اپنا من مانا مانو حسین نے اس واسطے اپنا بھریا گھر قربان کیتے تاکہ نانے دا حلال حلال رہے اور نانے دا حرام حرام جے مظلوم کربلا نے اللہ دے دین دی حفاظت واسطے مالک دے دین دی تکمیل واسطے سب کچھ قربان کیتے کئی شاعر نے بہترین لکھے وعدے مفہوم شہادت کو بھلاتے کیوں ہو جو بات نہ بنے اس کو بناتے کیوں ہو جب مقصد شبیر سے غرض نہیں پھر مجلے سے شبیر میں آتے کیوں جب مجلے سے مقصد شبیر سے غرض نہیں پھر مجلے سے شبیر میں آتے خدا آباد اور شاد رکھنے اللہ وسطہ رکھنے کعبہ سے جا ملا ہے تیرا آستان حسین کعبہ سے جا ملا ہے تیرا آستان حسین قرآن بن گیا ہے تیری داستان حسین قرآن بن گیا ہے تیری داستان حسین آواز انبیاء نہ پہنچی جہاں تلک پہنچی ہیں تیرے خون کی چھینٹیں وہاں حسین مولانا اختر عباس صاحب قبلہ فرمے دے راندے ہیں مظلوم کربلا دی شہادت دے بعد جس ملک دے وچ کپڑا سکنا گھتیا ونجے ہا اس کپڑے دوتے خون دے دھبے پائے ونجے ہیں دیکھن والے آدھے ہیں کوئی بے گناہ مارے جی ایک پرانے زمانے دا نوحہ ہوندہا خدا جائیں لکھا خدا ہوں کو غری کے رحمت کرے وازراندہ حسین تیرے لہو کی خوشبو حسین تیرے لہو کی خوشبو فلک کے دامن سے آ رہی آئے حسین تیرے لہو کی خوشبو فلک کے دامن سے آ رہی ہے جی یہ خون ناک چھپے گا کیوں کر جسے یہ دنیا چھپا رہی حسین زندہ کیتے دین اور بھینی زندہ کیتے حسین ملک اجاز صاحب آرہی آدھے راندین حسین دے
ਜਮਾਨੇ ਦੀ ਸ਼ਹਾਦਤ 'ਚ ਇਤਨਾ ਅਸਰ ਨਾ ਜਿਤਨਾ ਹੁਸੈਨ ਦੇ ਭੀਣੀ ਅਤੇ ਧੀਏ ਦੀ ਕੈਦ 'ਚ ਅਸਰ ਹਾ। ਸਮਝਦੇ? ਇਹੋ ਜਿਹੇ ਬੱਚੇ ਵੀ ਤਜ਼ਹਰਾ ਦੇ ਪੁੱਤਰ ਕੁਰਬਾਨ ਕੀਤਨ, ਜਿਹਦੇ ਮੁਤਲਕ ਫਰਮੇਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ, ਅਗਰ ਸਕੀਨਾ ਅਤੇ ਅਸਗਰ ਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਕੋਈ ਘਰ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਦਾਵੀਂ ਦੀ ਰਾਤ ਤ੍ਰਾਏ ਹਸਤਿਆਂ ਨਹੀਂ ਸੁੱਤਿਆ, ਇੱਕ ਹੁਸੈਨ, ਇੱਕ ਜਨਾਬ ਅੱਬਾਸ, ਇੱਕ ਜਨਾਬ ਮਾਸੂਮਾ, ਜਿਹੜਾ ਪਿਉ ਦਾ ਦਾਮਨ ਨੱਪ ਕੇ ਸਾਰੀ ਰਾਤ ਪਿਉ ਦੇ ਨਾਲ ਟੁਰਦੀ ਰਹੀ। ਹੁਸੈਨ ਜੋ ਆਦਨ ਮਾਸੂਮਾ ਬਚੜੀ ਸਮ ਥੀ, ਆਦੀ ਬਾਬਾ ਜਾਂ ਕੋਈ ਯਕੀਨ ਹੋਵੇ ਜੋ ਮੇਰਾ ਪਿਉ ਇੱਕ ਰਾਤ ਦਾ ਮਹਿਮਾਨ ਹੈ। ਔਲਾਦ ਬੜੀ ਪਿਆਰੀ ਸ਼ੈ, ਉਹ ਖੁਦਾ ਬੱਚਾ ਨਾਲ ਆਬਾਦ ਔਰ ਸ਼ਾਦ ਰੱਖਣੇ। ਅੱਲਾ ਗਵਾਹ ਹੈ, ਔਲਾਦ ਹੈਵਾਨ ਕੋਈ ਬੜੀ ਪਿਆਰੀ, ਅਗਰ ਔਲਾਦ ਉੱਤੇ ਕੋਈ ਦੁਸ਼ਮਣ ਹਮਲਾ ਕਰੇ ਤਾਂ ਮਾਂ ਜਿਹੜੀ ਹੈ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੁਰਬਾਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਥੀ ਵੈਂਦੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਔਲਾਦ 'ਤੇ ਆਂਚ ਨਹੀਂ ਆਵਣ ਦਿੰਦੀ ਹੈ। ਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇਖਤਲਾਫ ਹੈ, ਉਲਮਾ ਦਾ ਮਜਮਾ ਹੈ, ਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇਖਤਲਾਫ ਹੈ। ਮੌਲਾਨਾ ਤਕੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਉਹਨੂੰ ਕਿਬਲਾ ਜਾਂ ਬਾਕੀ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਜਿਹੜਾ ਮਿਲਦਾ ਹੈ ਉਹ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਕਿ ਇਹ ਜਿਹੜੀ ਬੱਚੀ ਫੌਤ ਥਈ ਹੈ ਜ਼ਿੰਦਾਨ 'ਚ, ਇਹਦਾ ਨਾਂ ਰੁਕਈਆ ਬਿੰਤੁਲ ਹੁਸੈਨ ਹੈ। ਕਈ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਮਿਲਦੇ, ਰਿਆਜ਼ੁਲ ਕੁਦਸ ਜਬਿਨ 'ਚ ਮਿਲਦੇ ਕਿ ਇਹਦਾ ਨਾਂ ਸਕੀਨਾ ਬਿੰਤੁਲ ਹੁਸੈਨ ਹੈ। ਬਹਰਹਾਲ ਜਿਹੜਾ ਵੀ ਹੈ ਇੱਕ ਮਾਸੂਮਾ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ 'ਚ ਫੌਤ ਥਈ ਹੈ, ਮੌਲਾਨਾ ਹੁਸੈਨ ਭਾਈ ਸਾਹਿਬ ਫਰਮੈਂਦੇ ਰਹਿੰਦੇ ਐਨ ਸਮ ਨਹੀਂ ਸਕਦੀ, ਸਮ ਨਹੀਂ ਸਕਦੀ। ਮੈਂ ਆਧਾਰਾਂ ਦਾ ਨਹੀਂ ਪਾਸੇ ਸਮਦੀ ਆਈ, ਨਹੀਂ ਪਾਸੇ ਸਮਦੀ ਆਈ, ਮਿੱਟੀ ਇਕੱਠੀ ਕਰਕੇ ਮੱਥਾ ਚਲਾਵੇ ਹਾਂ। ਸਜਾਦ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਆਖਿਆ, ਸਜਾਦ ਵੀਰ ਮੇਰੇ ਕੰਨ ਦੁਖਦੇ। ਸਜਾਦ ਵੀਰ ਮੇਰੇ ਕੰਨ, ਮੌਲਾਨਾ ਹੁਸੈਨ ਭਾਈ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਫਰਮੈਂਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ, ਇੱਕ ਰਾਤ ਜੋ ਸੁੱਤੀਏ ਸੁੱਤੀਏ ਅਤੇ ਪਿਉ ਕੋ ਖਾਬ ਵਿੱਚ ਡਿੱਠਸ ਡਿੱਠਾ, ਜੋ ਉੱਠ ਬੈਠੀ, ਚਰਾਗ ਤਹਾ ਕੋਈ ਨਾ, ਅੰਧਾਰੀ ਰਾਤ ਆਈ, ਛੱਤ ਜ਼ਿੰਦਾਨ ਦੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਭਰਾ ਉੱਠੀ ਕੇ ਤੇ ਬੱਚੀ ਨੇ ਇਵੇਂ ਹੱਥ ਵਧਾਏ ਬੋਲਣ ਵਾਸਤੇ, ਜੋ ਪਿਉ ਜੋ ਹੁਣ ਮੈਂ ਕੋਈ ਝੋਲੀ 'ਚ ਪਾਤੀ ਬੈਠਾ, ਹੁਣ ਕਿਨ ਗਿਆ, ਇਵੇਂ ਅੱਖੀ ਨੂਟੀ ਬੈਠੀ ਹੈ ਅਤੇ ਇਵੇਂ ਅੰਧਾਰੇ ਦੇ ਛੱਤ ਬੈਠੀ ਮਰੇਂਦੀ ਹੈ। ਮੌਲਾਨਾ ਹੁਸੈਨ ਭਾਈ ਸਾਹਿਬ ਫਰਮੈਂਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ, ਹੱਥ ਆਏ ਵੱਡੀ ਫੁੱਫੀ ਦੇ ਸਿਰ 'ਤੇ, ਮੇਰੀ ਸੈਣ ਇਵੇਂ ਹੱਥ ਨੱਪ ਗਿੱਧੇ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਪੁੱਛਦੀ ਹੈ ਕੌਣ ਹੈ ਮੇਰੇ ਸਿਰ 'ਤੇ ਹੱਥ ਫੇਰਨ ਵਾਲੀ। ਆਦੀ ਇਹ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਤੇਰੀ ਭਤਰੀਜੀ ਆ, ਮਾਸੂਮਾ ਬਚੜਾ ਕਈ ਕੋ ਬੁਲੈਂਦੀ ਹੈ, ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਮੈਂ ਕੋ ਬਾਬਾ ਹੁਣੇ ਝੋਲੀ 'ਚ ਪਾਤੀ ਬੈਠਾ, ਮੈਂ ਕੋ ਬਾਬਾ ਹੁਣੇ ਪਿਆਰ ਬੈਠਾ ਦੇਂਦਾ, ਮੇਰੀ ਨੀਂਦ ਰੁਖੜੀ ਹੈ, ਮੈਂ ਕੋ ਪਿਉ ਨਹੀਂ ਨਜ਼ਰਦਾ, ਮੈਂ ਪਿਉ ਕੋ ਬੁਲੈਂਦੀ ਹਾਂ, ਮੈਂ ਪਿਉ ਕੋ ਬੁਲੈਂਦੀ ਹਾਂ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਹ ਆਖਿਸ ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੀ ਮਾਸੂਮਾ ਬਚੜੀ, ਉਹ ਤਾਂ ਕਰਬਲਾ ਸਮ ਗਿਆ, ਜਿਹੜਾ ਮੈਂ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਪੜ੍ਹਿਆ, ਮੇਰੇ ਮਿਹਰਬਾਨ ਆਓ ਇਹ ਤੋਹਫ਼ਤੁਸ ਸਾਇਮੀਨ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਹੈ ਉਹਦੇ ਵਿੱਚ ਇਹ ਮਿਲਦਾ ਹੈ ਕਿ ਕੈਦਖਾਨੇ ਦੇ ਨਾਲ ਮਹੱਲ ਹਾ ਮਲੂਨ, ਉਹ ਮਹੱਲ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਮਲੂਨ ਆਪਣੇ ਨੌਕਰ ਦੇ ਜ਼ਾਨੂ 'ਤੇ ਸਿਰ ਰੱਖ ਕੇ ਸੁੱਤਾ ਹੋਇਆ ਹਾ, ਅਤੇ ਉਸ ਮਹੱਲ ਦੇ 'ਚ ਪਿਆ ਹੋਇਆ ਹਾ ਤਸ਼ਤ, ਉਹ ਤਸ਼ਤ 'ਚ ਹਾ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਅਤੇ ਸਰ ਦੇ ਉੱਤੇ ਹਾ ਰੁਮਹਾਲ। ਜਲੇ ਬੱਚੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਕੇ ਰੁਨੀਏ ਤਾਂ ਅਤੇ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਕੰਨ ਦੇ 'ਚ ਧੀ ਦੇ ਰੋਵਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਪਈਏ, ਉਹ ਨੌਕਰਾਂ ਦੇ ਮੈਂ ਡਿੱਠੇ ਜਾਂ ਇਵੇਂ ਤਸ਼ਤ ਹਰਕਤ ਕੀਤੀ ਹੈ, ਹੁਸੈਨ ਦੇ ਸਰ ਪਰਵਾਜ਼ ਕੀਤੇ, ਪਰਵਾਜ਼ ਕਰਕੇ ਛੱਤ ਫੱਟੀਏ ਬਾਹਰੋਂ ਨਿਕਲ ਆਏ, ਤ੍ਰੈ ਹਕਲਾਂ ਮਾਰਨ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਹੁਸੈਨਾ ਦੇ, ਯਾ ਉਖਤੀ ਜ਼ੈਨਬ, ਯਾ ਉਖਤੀ ਜ਼ੈਨਬ, ਯਾ ਉਖਤੀ ਜ਼ੈਨਬ, ਉਹ ਮੇਰੀ ਅੰਮਾ ਦੀ ਜਾਈ ਅਸਕਤੀ ਹਾ, ਮੇਰੀ ਧੀ ਕੋ ਚੁੱਪ ਕਰਾ,
ਮੇਰੀ ਧੀ ਕੁ ਚੁੱਪ ਕਰਾ, ਇਹਦੇ ਰੋਵਣ ਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਦਿਲ ਦੁੱਖ ਦੇ, ਇਹਦੇ ਰੋਵਣ ਦੇ ਨਾਲ ਸਾਹਿਬੇ ਔਲਾਦ ਬੈਠੇ ਵੇ। ਸੈਯਦਾਦੇ ਯਾ ਉਖਤੀ ਜ਼ੈਨਬ ਬਸਕਤੀ ਆ ਇਨਾ ਬੁਕਾ ਲਾ ਯੋ ਜ਼ੀਨੀ, ਇਹਦੇ ਰੋਵਣ ਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਦਿਲ ਦੁੱਖ ਦੇ। ਤਰਾਏ ਹਕਲਾ ਮਾਰ ਕੇ ਖਾਤੂਨ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਸਰ ਵਾਲਾ ਲੱਥੇ, ਨੌਕਰ ਕੰਬ ਗਏ। ਯਜ਼ੀਦ ਆਦੇ ਕਿਆ ਹੈ ਆਦੇ ਸਾਹਮਣੇ ਦੇਖ, ਜੇ ਸਾਹਮਣੇ ਹੀ ਮਲੂਨ ਡਿੱਠੇ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਅੱਖੀ ਖੁੱਲਿਆ ਹੋਏ। ਇਵੇਂ ਯਜ਼ੀਦ ਦੇ ਪਾਸੇ ਗਜ਼ਬਨਾਕ ਨਿਗਾਹੀ ਨਾਲ ਦੇਖ ਕੇ ਫਰਮੈਨਨ, ਯਾ ਯਜ਼ੀਦ ਫਰਕ ਅੱਲਾਹ ਬੈਨਾ ਰੂਹ ਕਾ ਵਾ ਜਸਦ ਕਾ, ਜ਼ਾਲਿਮਾ ਤੇਰੇ ਜਿਸਮ ਕਨੇ ਮਾਲਿਕ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇਰੇ ਰੂਹ ਕੋ ਇਵੇਂ ਜੁਦਾ ਕਰੇ ਜਿਵੇਂ ਮੈਂ ਅੱਲਾ ਰਾਸੀ ਦੇ ਬੱਚੇ ਜੁਦਾ ਕੀਤੇ। ਹਰ ਕਈ ਦੇ ਬੱਚੇ ਮਾਵੇਂ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ, ਮੇਰੀ ਬੱਚੀ ਹੈ ਜਿਹੜੀ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਦੀਵਾਰੇ ਨਾਲ ਟੱਕਰਾਂ ਵਧੀ ਮਰ। ਬੱਚਾ ਨਾਲ ਆਬਾਦ ਰਹੋ, ਖੁਦਾ ਵਸਤਾ ਰੱਖ। ਜ਼ਾਲਿਮਾ ਹਰ ਕਈ ਦੇ ਬੱਚੇ ਮਾਵੇਂ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ, ਮੇਰੀ ਬੱਚੀ ਹੈ ਜਿਹੜੀ ਜ਼ਿੰਦਾਨ ਨਾਲ ਟੱਕਰਾਂ ਵਧੀ ਮਰੇ ਸੀ। ਇਹ ਮਲੂਨਾ ਦੇ ਨੌਕਰ ਕੂੰ ਸਵੇਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਗਿਨਵਣ, ਮਜ਼ਲੂਮੇ ਕਰਬਲਾ ਦਾ ਸਰ ਗਿਨਾਏ, ਜਿਹੜੇ ਆਏਨ ਸੱਜਾ ਜਿਵੇਂ ਬੈਠਾ ਹਾਥੀਆ ਰਿਵਾਇਤ ਵਿੱਚ ਮਿਲਦੇ, ਇਹ ਆਪਣੇ ਹੱਥ ਉੱਤੇ ਜ਼ੰਜੀਰ ਕਈ ਵੇਲੇ ਅੱਗੂ 'ਤੇ ਕਰੇਂਦਾ, ਕਈ ਵੇਲੇ ਪਿੱਛੂ 'ਤੇ ਕਰੇਂਦਾ, ਕਈ ਵੇਲੇ ਅੱਗੂ 'ਤੇ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜ਼ੰਜੀਰ ਤੱਪੇ ਨਹਾ। ਮੈਂ ਪਹਿਲੇ ਅਰਜ਼ ਕੀਤੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦੀ ਛੱਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਲੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦੀ ਛੱਤ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਧੁੱਪ ਨਾਲ ਤੱਪੇ ਨਹਾ। ਮੇਰਾ ਸਰਕਾਰ ਜ਼ੰਜੀਰ ਕਈ ਵੇਲੇ ਸਜਾਦ ਅੱਗੂ 'ਤੇ ਕਰਿਆ, ਕਈ ਵੇਲੇ ਪਿੱਛੂ 'ਤੇ ਕਰਿਆ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਹ ਘਿਨ ਹੈ ਸਰ 'ਤੇ ਹੱਕਲ ਦਿੱਤੀ ਸੀ ਸਜਾਦ, ਪਿਉ ਦਾ ਸਰ ਘਿਨ ਵੰਜ ਭੀਣ ਦੇ ਵਾਸਤੇ। ਮੇਰਾ ਪਾਕ ਇਮਾਮ ਆਏ, ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਗਿੱਧਸ, ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਬਾਕਰ ਭਾਜਾ ਤੁਹਾਡਾ ਡਾਡਾ ਆ ਗਿਆ। ਡਾਡੇ ਦਾ ਨਾਮ ਆਏ ਜਿਵੇਂ ਬੱਚੀ ਰੋ ਰੋ ਕੇ ਸੁੱਤੀ ਆਈ ਤਾਂ ਇਵੇਂ ਉੱਠੀਏ ਫਿਰਾ ਦੇ ਕੋਲੋਂ ਆਣ ਕੇ ਆਦੀ, ਆਇਨਾ ਆਇਨਾ ਵੀ ਮੇਰਾ ਬਾਬਾ ਕਿੱਥੇ, ਮੇਰਾ ਬਾਬਾ ਕਿੱਥੇ। ਮੇਰੇ ਮਿਹਰਬਾਨਾ ਉਹ ਸਜਾਦਾ ਦੇ ਸਕੀਨਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਫਿਰਾ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਝੋਲੀ ਵਿੱਚ ਆਏਸ, ਸਾਹਿਬ ਰਿਆਜ਼ੁਲ ਕੁਦਸ ਨੇ ਤ੍ਰੈ ਵੈਣ ਲਿਖੇ ਨੇ। ਉਹ ਆਦਾ ਬੀਬੀ ਮੈਂ ਝੋਲੀ ਦੇ ਸਰ ਕੋ ਚਾਚਾ ਤੇ ਇਵੇਂ ਜਾ ਕੇ ਪਿਉ ਦੀ ਦਾੜੀ ਚੁੰਮਦੀ ਏ, ਆਦੀ ਆਏ ਪਿਦਰੇ ਮਿਹਰਬਾਨਮ ਸ਼ੁੱਧ ਆਪ ਉਸਤਖਾਨਮ ਬਰਲਬ ਰਸੀਦਾ ਜਾਨਮ ਜੀ ਜਾ ਚਿਰਾ ਨ ਆਈ ਬਾਬਾ ਤੇ ਗੁਰੋ ਰੋ ਕੇ ਮੇਰਾ ਹੱਡੀਆਂ ਪਾਣੀ ਥੀ ਗਏ। ਬਾਬਾ ਤੂੰ ਤਾਂ ਦਾਵੇਂ ਮੈਂ ਕੋ ਘਰ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਬਾਬਾ ਧੀ ਕੋ ਕਿਉਂ ਭੁਲਾ ਛੋੜਾਈ, ਮੈਂ ਦੀ ਰਾਤ ਕੋ ਰੋਂਜੇ ਰੋਂਜੇ ਯਾਦ ਕਰੇਂਦੀਆਂ। ਸਾਹਿਬ ਔਲਾਦ ਬੈਠੇ ਵੇ ਮੇਰੇ ਮਿਹਰਬਾਨ ਹੋ, ਦੂਜਾ ਵੈਣ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀ ਕੀਤਾ ਹੈ ਆਦੇ ਬਾਜ਼ਾਰ ਸ਼ਾਮ ਦੀ ਦਮ ਦੁਸ਼ਨਾ ਮਹਾ ਸੁਨੀ ਦਮ, ਮੈਂ ਸ਼ਾਮ ਦੇ ਸੋਹਣੇ ਗੱਲੇ ਚੋ ਲੰਘ ਆਈਆਂ। ਬਾਬਾ ਸ਼ਾਮ ਜਾ ਕਮੀਨਾ ਔਰਤਾਂ ਮੇਰੇ ਉੱਤੇ ਪੱਥਰ ਸਟੇ, ਬਾਬਾ ਸ਼ਾਮ ਜਾ ਕਮੀਨਾ ਔਰਤਾਂ ਮੇਰੇ ਉੱਤੇ ਗਰਮ ਪਾਣੀ ਸਟੇ। ਔਲਾਦ ਵਾਲਿਆ ਉਹ ਤੋਹਫਾ ਤੂੰ ਸਾਇਮੀਨ ਕਈ ਦੇ ਕੋਲੋਂ ਪਈ ਹੋਵੇ ਪੜ ਗਿਨਾਏ, ਅੱਲਾ ਗਵਾਏ ਮੈਂ ਅੱਖੀ ਨਾਲ ਡਿੱਠੇ ਪਾਣੀ ਕਹਿੰਦੇ ਇਲਾਵਾ ਭਾ ਦੇ ਅੰਗਾਰਿਆ ਹੈ, ਜਿਹੜੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਸਜਾਦ ਖੜਿਆ ਕਮੀਆਂ ਔਰਤਾਂ ਅੰਗਾਰੇ ਸੱਟੇ ਨਾ। ਸੈਣਾ ਗਿਆ ਹਯਾ ਕਰੋ ਜਿੱਦਾਂ ਕਲਮਾ ਪੜਦੇ ਵੇ, ਮੈਂ ਉਹ ਨਬੀ ਦੀ ਨਵਾਸੀਆ ਬੱਚੀ ਪਈਆ ਦੀ ਬਾਜ਼ਾਰ ਸ਼ਾਮ ਦੀ ਦਮ ਦੁਸ਼ਨਾ ਮਹਾ ਸੁਨੀ ਦਮ ਦੁਸ਼ਵਾਰ ਦਰਨ ਦੀ ਦਮ ਅਵੀ ਖਰਾਬ ਜਾਈ, ਬਾਬਾ ਮੈਂ ਕੈਦ ਖਾਨੇ ਤੂੰ ਸਖਤ ਜਾ ਕੋਈ ਨੀ ਡਿੱਠੀ, ਤ੍ਰੀਜਾ ਵੈਣ ਕੀ ਤੇ ਹਮੇਸ਼ਾ ਵਾਸਤੇ ਚੁੱਪ ਥੀ ਗਈ ਏ। ਆਦੀ ਈ ਦੁਖਤਰਾਂ ਨੇ ਸ਼ਾਮੀ ਬਾਲੀਨ ਸਰ ਗੁਜ਼ਾਰੰਦ, ਸ਼ਾਮ ਜਾਂ ਕਮੀਆਂ ਔਰਤਾਂ ਤੱਕੀਏ ਸਿਰਾਂ ਦੀ ਰੱਖ ਕੇ ਸਮਝਣ, ਮੈਂ ਤੈ ਨਵਾਬ ਦੀ ਧੀ ਇੱਟਾਂ ਸਿਰਾਂ ਦੀ ਰੱਖ ਕੇ ਸਮਝਦੀ ਆ, ਬਾਬਾ ਇੱਟਾ ਮੇਰਾ ਸਿਰਾਣਾ ਆਉਂਦੀ, ਬਾਬਾ ਮੈਂ ਰੁਲ ਗਈ ਆ। ਇਹਦਾ ਦਾਰਾ ਉਹ ਤਾਰੀਖ ਆਦੀ ਏ ਬੱਚੀ ਚੁੱਪ ਥੀ ਗਈ ਏ,
پھپھی موڈا لائے آدھی ہے معصومہ پیو دا سر دے لیکن نال میت جھنی ہے آئے کہ ہو سے سجاد کنڈے کڈھن علی بھین مر گئی سجاد جڑی ہر ویلے پوچھ دیا ہی کدا وطن تے جلسو بھین ٹور گئی میں نے بھی راما ہو ختم پیا کرینا تری دیوار دا کٹھا پانی ملیا اے غسل دیتیس بھین دا میت جا کے غریبان دے قبرستان جان کے دفن کی تیس اللہ گواہ مولانا صفدر حسین صاحب لاہور آلے پڑھ دے رانے آئین میں حج تے گیا میں ایک رسالہ کی دا جیدہ نا نصارہ نجرانہ اُدھے آخری صفحے تیت واقعہ لکھیا ہویا سجاد بھین کو دفن کر کے وطن دے وال گیا ہے مدت دے بعد نالا کھچا گئے نالا ہی بی بی دی قبر دے نالا لنگیا ہے بی بی دی قبر دی مٹی ڈھان لگی ہے ایک سیادے جنجا پانچ دھیاں ہیں سیادہ دی عالم خواب جنہیں سیادہ دے کو آدھی ہے میں یتیمہ میں بے وارسا میں بے وطنا میں پردیسنا میرا وارس کوئی نہیں تو سانسی آزا جاؤ بابے کو آنکھو میری قبر تبدیل کرے اے پانی میری قبر کو تکلیف پیا دینا ہے سوائے سویرے پنجے بھینی ہے کہ بابا رات کوئی بچی آئی ہر کہیں دا موڈا لاکے آدھی آئی میں سید زادیا آدھی آئی میں بے وارسا آدھی آئی میں پردے سنا پیو کو آگو میری قبر تبدیل کرے نالا میری قبر کو تکلیف پیا دینے علامہ صفدر حسین صاحب شیعہ میانی دے جلسے تے یہ واقعہ پڑھا او پہ فرمینے آئین جیرے ویلے پنجے بھینی خواب لٹھائے سویرے مزدور منگائے گئین بیلچے منگائے گئین پنجے بھینی بور کے سر تے پا کے ٹور پی آئین آجن بابا سا گنال گدھی جل بابا سا دے جائے ہو کہ جی سیاز آدھی ہے بابا سا دے جائے ہو کہ جی یتیم ہے میلے میاربان آو فرمے دے پیان جڑے ویلے آئین مزدوریں قبر کھٹی ہے جلے قبر گھٹی نے میت نیڑے تھائیے پنجے بھینی آجن بابا اے جو آدھی آئی میں سیزا دیا بابا سیزا دی دی میت غیر سید نہ دیکھن انہیں کو آکھ نمی قبر تیار کرن بچی دی میت اسا آپ چیسو میڈے میاربانہ ہو جلے مزدور نمی قبر گھٹیے پنجے بھینی ہتھے نال مٹی ہٹائیے مٹی ہٹائی نے ماتم کرنا شروع کی تینے پیو پوچھ دے کیوں پٹیں جوے آجن بابا ایت آدھی آئی میں سید زادیا بابا ایت آدھی آئی میں پردے سنا ایت آدھی آئی میں یتیمہ بابا آدھے کھیتنا ایس نسایا میں کہہ دینا بابا ہی دے ہتے تے زنجیر پاتے ہوئے بچہ نال آباد رہو بچہ نال آباد رہو بابا ایت آدھی آئی میں سیاز آدھی آئی ایت نیس دس آیا میں کہہ دینا میں دے میاربان آؤ اجن ایک بھین وے مین پہی کریں دی آئی بھائی بھین پیٹ گیا دیئے بابا آدھے کی دی کفن دے جاتے میلا چولا ہے بابا ہی کو کفنی کہیں نہ پوایا اے جڑی غریب آئی بھائی بھین پیٹ گیا دیا اجر گئی آئی دے رخ سارے تے تماشے دے داغل مولانا صفدر حسین صاحب فرمینیان سجاد بھین دی میک زنجیر لہاوے اللہ سگدا سجاد بھین دے زنجیر لہاوے اللہ سگدا لیکن کیوں نہ نسلہ آئے او فرمینین فقہ جعفریہ دا مسئلہ آئے جیڑی حالت نال شہید مرے اون حالت نال دفن کرو جدہ قیامت علی نیوار اٹھ سی ہوں دی بے گناہ شکل گواہ ہو سا او فرمینین دو میتو سل جیڑے قیامت علی نیوار زنجیر نال اٹھ سل ایک حسین دی دھی ہو سی بیا رضا دا بابا ہو سی موسیٰ